ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مەن مۇشۇ ئىككى كۈندىن بېرى، بولۇپمۇ مۇشۇ بىر ئايدىن بېرى سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئاھۇ-زارىنى، كۇرد قېرىنداشلىرىمىزنىڭ قولىغا ئەسىرگە چۈشكەن قېرىنداشلارنىڭ ئاھۇ-زارىنى ئاڭلاۋاتىمەن. بۇنى مەن ئەمەس، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىز ئاڭلاۋاتقان بولۇشى مۇمكىن. لېكىن مەن بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بولۇپمۇ مۇشۇ 2020-يىل، 2019-يىل چىقىۋاتقان ۋاقتىدا مەن بۇنىڭغا چىداپ تۇرالمىدىم. نېمىشقا چىداپ تۇرالمايدىغان ھالقىغا كەلدىڭ دېگەن ۋاقتىدا، بۇلارنىڭ خىتاينىڭ ئەكەتمەكچى بولغانلىقىنى. مەيلى ئۇلار قانداق چىقىۋەتكەنلىكىنى مەن بىلمەيمەن. قانداق نەرسىگە قۇربان بولغانلىقىنى مەن بىلمەيمەن. لېكىن ئۇ ئۇيغۇرلارنى خىتايغا ئەكېتىش قەتئىي خەلقئارا قانۇنغا ئۇيغۇن ئەمەس ھەم بىزمۇ ئۇنى قوبۇل قىلالمايمىز. ئۇنداق قىلساق بولمايدۇ. ئۇلارنى چوقۇم قۇتۇلدۇرۇۋېلىش كېرەك. ھېلىغۇ ئۇلار 1700 كىچىك بالا، 700 ئايالكەن. يەتتە بالا بولسىمۇ خىتايغا ئەكېتىشكە بولمايدۇ. يەتتە ئايال بولسىمۇ خىتايغا ئەكېتىشكە بولمايدۇ. ئۆزىمىزنىڭ نۆۋەتتە ئالدىمىزدا 11 ئادەمنىڭ تۈركىيەدىن چىقىپ كەتكەن بۇ يارا تېخى بىزنى ئورنىمىزغا چۈشۈرگىنى يوق، قېرىنداشلار. سىلەر ئويلاپ بېقىڭلار، سۈرىيەگە چىقىۋەتكەن ئادەملەر قانداق چىقىۋەتتى؟ نېمە يول بىلەن چىقىۋەتتى؟ نېمىشقا شۇ يەرگە بېرىپ قالدى؟ بىزنىڭ ئۇيغۇر خەلقى 16 ياشلىق سەۋىيەدە. ۋەتەننىڭ ئىچىدە بۇ يەرگە چىققاندا يا قولىدا پاسپورت يوق. ئۇ بىر ئادەم ئۇچۇپ چىقىۋېتەلمەيدىغان خىتايدىن 30-40 مىڭ ئادەم تۇيۇقسىزدىنلام بېرىپلام تايلاندقا پەيدا بولۇپ قېلىپ، مالايشىياغا پەيدا بولۇپ قالسا، مۇشۇنىڭ ئارقا كۆرۈنۈشى يوقمۇ، جېنىم قېرىنداشلار؟ مۇشۇ ئارقا كۆرۈنۈش، ئاش بىچارە ئۇيغۇرلارنى نېمە سەۋەبتىن چىقاردى خىتاي؟ بۈگۈنكى لاگېرنى پەيدا قىلىش ئۈچۈن چىقاردى. مۇشۇلارنى ئاشۇنداق ھالەتكە چۈشۈرۈپ، ئاينا، بۇلار مۇشۇنداق قىلىدىغان ئادەم دەپ، بۈگۈن مېنىڭ خەلقىمنى قىرىۋاتقان خىتاينىڭ سەۋەب كۆرسىتىۋاتقان يېرى شۇ. ھەم بۇ ياقتا ئۆلتۈرۈپ خىتاي، ھەم ئۇ ياقتا ئۆلتۈرىدىغان پىلاننى خىتاي تۈزدى. ئۇلارنىڭ ھەتتا ئەكېتىپ بارغان ۋاقتىدا ئاشۇلارنى مەجبۇرىي ئېلىپ ماڭغان ئاپتوبۇسنىڭ ئىچىدە بارمايمەن دەپ يىغلىغان بىر 20 نەچچە ياشلىق بالىنى ئاپتوبۇسنىڭ ئىچىدە ئېتىۋەتكىنىنى ئاڭلىدىم، قېرىنداشلار. ئەشەگە بارغاندىن كېيىن، ۋاي، بىز ئۇقماي كەپتۇق، ئۆي بار دېسە كەپتۇق، تىجارەت بار دېسە كەپتۇق. ھە، سېنىڭ قورسىقىڭنى مىشەدە باقسا، ساڭا مىشەدىن باشقا يەردە سېنىڭ قولۇڭدا پاسپورت يوق، پاسپورت بەرمەيدۇ دېسە كەپتۇق. بۇ يەر ئۆلۈمگە بارىدىغان گەپ. بىز كېتىمىز دېسە، ئاپتوماتتا ئەشەدە ئاتقاپ ئېتىپ ئۆلتۈرگەنلىرىنى ئاڭلىدۇق، قېرىنداشلار. ئەڭ ئاخىرىدا بىزنىڭ قېرىنداشلىرىمىز ھېكايىلەردىكى، چۆچەكلەردىكى بارسا كەلمەس يولغا كىرىپ قېلىپ، كېلەلمەي 20 مىڭغا يېقىن ئۇيغۇر ئۆلۈپ كەتتى. ئۇلارنىڭ مەن قايسى ئورۇندا نېمە قىلىۋاتقانلىقىنى ئۇقمىدىم. يامان يەرگىمۇ بېرىپتۇ دەپ ئاڭلىدىم. تۈركمەنلەر بىلەن بىللە، بەشەر بىلەن ئۇرۇش قىلىدىغان يەردىمۇ تۇرۇپتۇ دەپ ئاڭلىدىم. بۇ بىز قىلىدىغان ئىش ئەمەستى، قېرىنداشلار. بىز ۋەتەننىڭ، ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزدە ئىچىدە ئۆزىمىز ئۈچۈن كۈرەش قىلاتتۇق. بىزگە تاجاۋۇزچىلىق قىلغان ئادەم، بىزنى باستۇرغان ئادەملەرگە، بىزنى ئاشۇ قوراللىرىمىزنى كۆيدۈرگەن ئادەملەرگە قارىتا بىز نېمە ئىش قىلساق شۇ يەردە قىلاتتۇق، قېرىنداشلار. خىتاي بىزنى مۇشۇنى قىلىشقا مىشەگە ئەكەپ قويدى، قېرىنداشلار. ئەمدى بۇ ئادەملەر يا ئىنگلىزچە، يا ئورۇسچە، يا خىتايچە، يا تۈركچە، يا ئەرەبچە بىلمەيدىغان ئادەملەر. بۇلار شۇ يەرگە نېمە سەۋەبتىن بارغىنىنى بىلمەي بېرىپ، بەزەنلىرى بىلىپ، بەزەنلىرى بىلمىگەن بولسا، مۇشۇلارنى بۈگۈن قۇتۇلدۇرۇۋېلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئالدىنقى چەپ چىققان سىياسىيونلار، سىياسەتچى بالىلىرىمىز، مەيلى ئامېرىكىدا، مەيلى غەربتە، ياۋروپادا، مەيلى تۈركىيەدە بولسۇن، بىز ئۇيغۇرغا ئىگە چىقىمىز دەپ بىر تەشكىلاتنى قۇرۇپ چىققان ئىكەنمىز، قېرىنداشلار. يامىنىغىمۇ، ياخشىسىغىمۇ ئىگە چىقىمىز. ئۇ بىزنىڭ مىللىتىمىز، بىزنىڭ خەلقىمىز. ئۇنىڭ ئاسىنىغا ئىگە چىقىپ، مۇنداق بىر گېپى چىقىدىغان، يامان گېپى چىقىدىغان، پوقى چىقىدىغانلىرىنى ئىتتىرىۋەتسەك، ئۇ ۋاقتىدا بىز بىر رەھبەرگە يېتەكچى بولمايمىز، ئۇ رەھبەرنىڭ ۋەكىلى بولمايمىز، ئۇ رەھبەرنىڭ سىياسەتچىسى بولمايمىز، ئۇ رەھبەرنىڭ تەشكىلاتچىسى بولمايمىز، قېرىنداشلار. بىز مۇشۇ سۈرىيەدىكى كىچىك بالىلار، ئاياللارنى قەتئىي خىتايغا قايتۇرۇۋېتىشتىن قۇتۇلدۇرۇپ قېلىشىمىز كېرەك. پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار ھەرىكەتكە ئۆتمىسەك، ۋەتەندىكى ئۇيغۇرلار ئەمدى قىرىلىدۇ، قېرىنداشلار. پۈتۈن دۇنيا بۇلارنى ئاپىرىپ، قالايمىقان مەجبۇرلاپ، ئۇرۇپ تۇرۇپ سۆزلىتىپ، 700 ئايالنى 7000 قىلىپ سۆزلىتىپ، دۇنيا مەتبۇئاتلىرىنى مالامەتتان قىلىدۇ، دۇنيا سىياسىيونلىرىنى مالامەتتان قىلىدۇ. ئۇيغۇر خەلقىگە تۈگىمەس، پۈتمەس تۆھمەتنى خىتاي تېررورچىلىرى چاپلايدۇ، قېرىنداشلار. بىز خىتاينىڭ دۆلەت دەرىجىلىك تېررورىزمىنىڭ قۇربانى، قېرىنداشلار. ئاشۇلار شۇنىڭ قۇربانى، قېرىنداشلار. شۇڭا كىچىك بالىلار، نارسىدە بالىلار ئۇ. ئاياللار، ئەرلىرى ئۆلۈپ بوپتۇ، ئاڭلىساق. بۇنىڭ ئەگەر جىنايىتى بولسا، مۇشۇ غەرب دۆلىتى ئۆزى سولاپ، ئۆزى قانۇن بويىچە كېسىپ، ئۆزى بىر تەرەپ قىلسۇن. خىتايغا قايتۇرۇشقا بولمايدۇ، قېرىنداشلار. تۈركىيە ھۆكۈمىتىمۇ شۇ يەرگە كىرگۈزۈپ، ئىشىكنى ئېچىپ بېرىپ، كىرگەندىن كېيىن ئۆزى سۆزلەپ، ئۆزىنىڭ قانۇنى بويىچە، قېرىنداش بولغاندىكىن ئۆزىنىڭ قانۇنى بويىچە بىر تەرەپ قىلسۇن. ساقلىرىنى، قېرىنداشلار، پاكىزلىرىنى جەمئىيەتتە ياشاشقا ئىمكانىيەت بەرسۇن. كىچىك بالىلارنى دۆلەتلەر ئىگە چىقىپ، پاكىز دۇنياغا ياخشى بىر سەپكە قوشسۇن. ھەر قايسىمىز بېقىۋالىدىغانلار بېقىۋالايلى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن سۈرىيەدە نالە قىلىۋاتقان ئاچا-سىڭىللىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ قېلىشقا بارلىق تەشكىلاتلارنىڭ چاقىرىق قىلىمەن. ئۇنىڭدىن قورقماڭلار. قورقىدىغان ئىش يوق. ئۇ بىزنىڭ خەلقىمىز. بۈگۈن بىزنىڭ بېشىمىزغا مۇشۇنداق قاباھەتلىك كۈن كەلدى. بۇنى پۈتۈن دۇنيا چۈشىنىدۇ. شۇڭا ئامېرىكىدىكىلەرنىڭ قىلىدىغان ئىشى نېمە؟ ئامېرىكىدىكى بارلىق تەشكىلاتلارنىڭ، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئاقساراي كونگرېسقا بېرىپ، بۇ ئادەملەرنىڭ نېمە سەۋەبتىن ئاشۇنداق بولۇپ قالغانلىقىنى چۈشەندۈرۈش. بۇلارنى دۇنيا ئۆزىنىڭ قانۇنى بىلەن بىر تەرەپ قىلسۇن. خىتايغا چىقىرىپ بەرمەسلىكنى تەلەپ قىلىش. خىتايغا بۇلارنىڭ ئۆتۈشى بىرى بۇلارنىڭ ۋەھشىي قىينىلىشى ۋە ۋەھشىي ئۆلتۈرۈلۈشىنى كەلتۈرۈپ چىقارسا، يەنە بىرى ئاشۇ يەردىكىلەرنى ئۆلتۈرۈشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ھەم دۇنيادا بىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسىي دەۋايىمىزنى مالىماتتان قىلىۋېتىدۇ. بۇ مەن مۇشۇنى بىزنىڭ غەربتىكىلەرنىڭ مۇشۇنداق تەلەپ قىلىش. تۈركىيەدىكىلەر ئىشىكنى ئېچىپ بەرسە، ئىچىگە كىرسە، بۇلارغا بىر ئورۇن بېرىپ، قانۇن بويىچە جازالايدىغىنىنى جازالاپ، سولايدىغىنىنى سولاپ، سىرتقا قويىدىغىنىنى سىرتقا قويۇپ، بىر تەرەپ قىلىشنى ئۈمىد قىلىمىز. ھەم بىزنىڭ ئامېرىكىدىن تەلەپ قىلىدىغىنىمىز، ئاشۇ كوردلارغا ئۆزى ئامېرىكا دەپ، ئاشۇلارنى خىتايغا قايتۇرۇپ بەرمەسلىكنى ئەمەلگە ئاشۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىپ، بىز بۇلارنى قۇتۇلدۇرۇپ قالايلى، قېرىنداشلار. قولىدا ئىقتىسادى بار بايلار، پۇلى بارلار مۇشۇنداق ۋاقتىدا پۇل سەرپ قىلىپ، ئاشۇ كىچىك بالىلارنى، ئاياللارنى قانچىلىك قۇتۇلدۇرۇپ قالالىساڭلار، بىر ئادەمنىڭ جېنىنى قۇتۇلدۇرۇپ قېلىش دېگەن چوڭ گەپ. قۇتۇلدۇرۇپ قېلىڭلار. ھە، سودىگەرلەر، بايلار، دۇنيادىكى قېرىنداشلار، مانىمۇ قىلىڭلار. ھەر بىرىڭلار 10دىن قۇتۇلدۇرساڭلار، ھە، بىر 100 ئادەم چىقساڭلار، 700نى قۇتۇلدۇرۇۋالىسىلەر، قېرىنداشلار. شۇڭا مەن بۈگۈن بارلىق تەشكىلاتلارنى، مەيلى تۈركىيەدىكى، مەيلى غەربتىكى تەشكىلاتلارنى، سۈرىيەدىكى ئاشۇ نالە قىلىۋاتقان كىچىك بالىلار بىلەن ئانىلارنى قۇتۇلدۇرۇپ قېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، قېرىنداشلار. رەھمەت سىلەرگە.